بسم الله الرحمن الرحيم دوستان چې په سرما تربته کې چې مخلوقه بلکې مکران سرجمه مخلوقه مې خوشخبری دي چې تربته توګه اوست بلډ میں کې افتدا کنه بوتل او امی درغتا مرچی تربت افسرا چا الیسو بابسر او الیسو افسر کومک کو مدد تا چې اوست بلډ میں کې سے اولسټاله اولی بلډ کې مرچی قائم کنه بوتل الحمدللہ مرچی واجہ آیات صاحب اور واجہ یوسف صاحب یعنی سرجمی ٹیم ہے جدوجہد و کوششانی برکتاں چی مرچی الحمدللہ میں فرسٹ کیمپ ہستے اوست بلڈ میں کے سوب مند بوتا اور ماں آئینی آئینی ٹیم ہے انتہائی ماں شکر گزار ہیں آئینی ماں منت وار ہیں کہ وہ تی غریب و تنگ دستی مخلوق کے واسطہ اوست گما شور رہے ہیں بڑی امرداری و سپورٹ کو تھا اس کے علاوہ ماں تربت مخلوق کا یا کہ سرجمی مکران مخلوق کا گمائی دس بندی کنے کیا اس بلڈ بینک سے اور اسطلا بیان تھی وہ تھی بلڈ ڈونیٹ بھی کنا دا کہ میش میں دور دراز علاقے ہم غریب ہو مریض اس تک دا نادرا بن تو کائن تھیں دا کہ آئینی بلڈ ہما مشکل و جنجل ہستی آ پورا کنک بھی تھیں اور انچوش کے اوستا چا کراچیا چا مکران پنجگورا وارانا گوادرا یا کہ تربت ہے کجام بھی علاقہ چی اونے والا اروچ ڈیلی بیسا فون قائم تھی کہ مردمانہ اونے ضرورت ہستے نو لہٰذا میں کوشش اشنت کہ تربت توکا میں مردمانہ میں مخلوقانہ اونے واسطہ اچوڑے جنجال و مشکل پیدا کمیے تھیں اور اسی واسطہ ماں گوش ہمارے دزبندی کنے کہ اوستے گما مکمل امرداری بھی کنے اور وتی بلڈ بھی ڈونیٹ بھی کنے اور ارچ علاقہ نے توکا شما زانے بلڈ کیمپ جنک بھی وہ ہمارا نزدیکی رابطہ بھی کنے دا کہ ماں بیاں ادا بلڈ کیمپ بھی جنے جودھ پارکسا اوست پا بھی وسا